پلیں مکران ءِ ہمک موسم، ہمک ابرمی ندارگ وتی تہا یک جتائیں ارزشتے داریت۔ ہامین ءُ مچکدگ بہ بیت، گلہ ءُ برنج ءِ رون ءُ موش ءِ موسم بہ بیت، یا کہ سیسو، کپوت، شاتل ءُ درچک ءِ شکار بہ بیت۔ گپ کئیت شکار ءِ، تہ ایدگہ شکارانی وڑا ماہیگ ءِ شکار ماں مکران ءِ تہا وتی یک جتائیں بستارے داریت۔ اے شکار زر ءُ دریا ءِ شکار نہ انت۔ اے مکران ءِ کورانی تچوکیں آپ ءُ گورمانی تہا ماہیگ ءِ شکار انت۔ مکران ءِ دو نامداریں کور، کیچ کور ءُ نہنگ، سرجمیں دنیا ءَ نامدار انت۔ نہنگ وَ انچیں کورے کہ گوشنت ایشی ءَ 70 سر انت کہ گوں ایشی ءَ ہور بنت ءُ ایشی ءِ گیشتریں سر چہ قبلہی بلوچستان ءِ نیمگ ءَ شیپ گرنت ءُ کاینت۔ وہدے کہ ہار کنت، نہنگ ءِ ہار ترسناک انت۔ باز رندا مردم گوشنت کہ نہنگ کور ہونوار انت کہ راجدپتر ءِ تہا نہنگ ءِ ہاراں بازیں ہند ءُ دمگاں تباہی کتگ ءُ بازیں ہلک ءُ میتگ ءُ مردمے گوں وتا برتگ۔ کور ماہیگ ءِ گرگ ءِ ہاترا چونائیا دام ءِ دو تہر انت۔ یکے ءَ گوشنت رب۔ ربیں دام گر گرد انت ءُ گوں چنڈگ ءَ پچ بیت۔ ماہیگ کہ رم بیت، ایشی ءَ چنڈ انت تہ رم ءِ ماہیگ ہمے دام ءِ تہا مان گیشیت۔ دومی تہر ءِ دام کش گوشگ بیت ءُ دام ءِ ہمے تہر گیشتر نامدار انت ءُ اے پہ کسانیں ٹیپیں ماہیگ ءِ واستا جوڑ کنگ بیت۔ دام ءِ جوڑ کنگ ءِ واستا سنیں بندیگ سرپ پہ چیر ءِ واستا کارمرز بیت کہ تانکہ تاں جہل ءَ دام بنندیت ءُ ماہیگ مگوز انت۔ دام ءِ سربری نیمگ ءَ بوچ بزاں ترموپول بندگ بیت کہ دام چست بہ بیت۔ کشیں دام گورم ءِ یک سرے ءَ جنگ بیت ءُ پدا میزان میزان ءَ کشان کنگ بیت ءُ برے برے گورم ءِ میان ءَ تاں کلاک ءُ نیم کلاک ءَ ایر کنگ بیت کہ تانکہ کور ءِ جہلا یا سنگانی شما وپتگیں ماہیگ ہاموشی ءَ در بیاہنت ءُ دام ءِ دپ ءَ بیاہنت۔ وہدیگیں زمانگ ءَ لٹکی دام اوں بوتگ کہ مردماں شپ ءِ وہد ءَ کور ءِ کش ءَ چراگے ایر کتگ، گوں چراگ ءِ روژنائی ءَ کور ءِ ماہیگ کور ءِ کنار ءَ اتکگ انت، لٹکی دام اش چیر گیتکگ، ماہیگ آئی ءِ تہا کپتگ۔ کشیں دام ءَ دو مردم اے کش ءُ آ کش ءَ گرنت ءُ گورم ءِ تہا کشان کننت۔ برے برے یک مردمے ہوں گوں دام ءَ ماہیگ ءِ شکار ءَ روت کہ باریگ ءِ سرا برے چہ اے دیما ءُ برے چہ آ دیما کشانی کنت ءُ دیم ءَ بران کنت تانکہ گورم ءِ آ سرا برسیت۔ ماہیگ ءِ گرگ ءِ ہاترا نئی یا نئیگ اوں کارمرز کنگ بیت۔ وہدی زمانگ ءَ بشانگ اش اوں زرتگ ءُ چیر جتگ ءُ ماہیگ اش گپتگ۔ گوں گزروپ ءَ اوں ماہیگ اش گپتگ کہ اوشتاتگیں کسانیں گورمے ءَ گوں گز ءَ ماہیگ اش روپان کتگ انت ءُ کر ءَ آورتگ ءُ گپتگ انت اش۔ کورانی تہا ماہیگر گوشنت کہ کور ماہیگ گیشتر بیگاہ یا شپ ءِ وہد ءَ گرگ بیت، چیا کہ بیگاہ یا شپ ءِ وہد ءَ آپ سارت انت ءُ ماہیگ برزا کیت۔ کور ماہیگ ءِ گرگ ءِ یک رہبندے گوپگ انت۔ گوپگ ءِ جوڑ کنگ ءِ ہاترا پیسرا 20 ءُ 30 دانگ کرز اش زرتگ ءُ چو گزدپیگ ءِ وڑا کرزبند اش کتگ۔ لہتے کاش اوں زرتگ، گوپتگ یا دوتکگ ءُ جگردی ءِ دپا ہما جاگہ کہ آپ ایرچگ ءَ بوتگ، بلے آپ کہ کم ترتگ، دارے اے دیما ءُ دارے آ دیما مکش کتگ ءُ پدا گوپگ اش زرتگ ءُ ہمیشی ءِ سرا جتگ۔ مرچاں وَ آسن ءِ جالی زورنت کہ ارزان انت ءُ گیش سردردی اوں نہ لوٹیت۔ ہمیشی ءِ سرا بشانگ ءِ چنڈے دور دئینت کہ تانکہ کسانیں ماہیگ در نیانت۔ گوپگ کہ ایر کنگ بیت، آئی ءِ اے کش ءُ آ کش ءَ سنگ دئیگ بیت۔ گوپگ ءِ دوئیں کشاں گز ءُ دار ایر کنگ بیت تانکہ ہما جگرد ءَ کہ آپ رچگا انت ءُ گوپگ جنگ بوتگ، گز ایر کنان بنت ءُ کاینت کہ ایشی ءَ پل گوشنت۔ ہمے پل ءَ ہمے واستا بندنت کہ آپ گٹ کنگ بیت ءُ ماہیگ دگہ نیمگ ءَ در میانت۔ گوپگ ءِ تہا گیشتر شپ ءَ یا بیگاہ ءِ وہد ءَ ماہیگ رچیت۔ تمپ، مند ءُ کیچ ءِ دمگاں کور ماہیگ ءِ لہتے نام چش انت: وپسی، تیپ یا گتیپ، شور، ریکو، پالبار۔ بلے مرچیگیں زمانگاں پالبار گورمانی تہا سک کم انت۔ انوگیں زمانگاں ٹاسینک نامیں ماہیگے اوں است انت۔ دگہ یک ماہیگے کورانی تہا آیگا انت کہ مینگی اوں گوشنت۔ وپسی ماہیگ کمو سیاہ و کمو پزور انت، ٹیپ اسپیت رنگ و بارگ انت، شور زرچکو انت و آپلو انت۔ ریکو گوں شورا ہم رنگ انت، بلے ریکو چہ شورا وشتر بوتگ۔ پالبار ءِ رنگ و دانگ اسپیت بوتگ۔ ٹیپیں ماہیگ جہلیں گورمان بیت و وپسی گیشتر ڈوکانی چیرا ٹپیت۔ ہاموشی کہ بیت، اے ماہیگ چست بیت و دام ءِ دپا کئیت۔ بلیدہ ءِ دمگا سہرگور، رپگ و چرپگ ءِ تہرے اوں دو ماہیگ است انت۔ پلی و ٹونڈ نامیں دو ماہیگ اوں است، بلے اے ماہیگ ءَ نہ وراں۔ ماہیگ ءِ گرگ ءَ پد گز ءِ بارگیں دار پروشنت، آہاں دراج دراج ءَ تراشنت کہ اشاں شپ کشنت و ماہیگ اشانی تہا شپ جنگ بنت۔ یک شپکے ءَ کساس 10 دانگ ماہیگ مان کنگ بیت، بلے ہما کہ ماہیگاں بہا کننت، شپک ءِ تہا کساس ہپت دانگ ماہیگ شپ جننت و شپکے 20 کلدار ءَ بہا کنگ بیت۔ چگردی دار ءَ اشکر کننت و ماہیگ ءَ اشکرانی سرا پچنت۔ کور ماہیگ بازیں جاگہاں واد جنگ و ہشک کنگ بیت، ہراب نہ بیت کہ گوں بٹ ءَ سک وش انت۔ بازیں ہند و دمگاں ہورتیں ماہیگ ءَ پرانی ءِ تہا اوں پچنت کہ آئی ءَ اشتا پشتا گوشنت۔ اشتا پشتا چو پرانی یا پناری ءِ رنگ ءَ بز بز ءَ نان ءِ وڑا پچگ بیت۔ ایشی ءِ تہا ماہیگ مان کننت، پیش ءِ پاتے گوپنت و آرت ءِ چپ و چاگرد ءَ لچیننت۔ پچگ ءِ وہد ءَ دو گرمیں سنگ ایر کنگ بیت، نان ہراب نہ بیت۔ دو پتن و مہریں سنگ سک گرم کنگ بنت۔ وہدے کہ سنگ گرم بنت، نان ءِ اے دیم و آ دیم ءَ پیش دئیگ بیت و گرمیں سنگاں اے دیم و آ دیم ءَ ایر کننت۔ چیزے وہد ءَ پد وہدے نان تیار بیت، سنگ و پیشاں دور کننت۔ اشتا پشتا ورگ ءَ سک تامدار وش انت۔